اساں ونڄݨے بھڄ رہے۔ اویس ملک لیہ تونسہ پل دے بند تے اے اپروچ بند ٻدھا پئے جیکوں۔ السلام علیکم دوستو، میں تونسے شریف ویندا پیاں تے پتہ کونی بھئی کتھاں ہے تونسے شریف تے کتھاں بندہ ویندے تاں پئے ہیں۔ پیر صاحب دا ݙسݨ جیویں ہے کہ اویس ملک گھن آ، انشاءاللہ اویس ملک 11، 12 ݙینہاں ٹھیک تھی ویسی، اللہ دی کلام برحق ہے، لیکن وینے ہیں بے نیاز ہے۔ تے آہدن کہ پیر صاحب جیڑھے نا کندھ کوں ٹوری ودے، اللہ کھڑا ڄاݨدے، ونڄݨ پتہ لڳسی۔ وچ ہک چھوٹی جئی ٻئی کہاݨی ہے، لیکن او فی الحال ایڈ نہ کریندا۔ جو ایں پیر صاحب کوں مل گھندے ہیں، تہاکوں ویڈیو ݙکھینے ہیں، رستے ݙکھینے ہیں، لیہ تونسہ پل کراس کریسوں۔ اویس ملک دی اتھاں ویڈیو شیڈیو بݨا کے پرہاں پار نکلسوں، ریتڑی والی سائیڈ تے وی پتہ نہیں کیڑھی جا تے۔ تاں اویس ملک چڑھو اپݨی سواری تے۔ ٹھیک ہے۔ چلو، اڄ چلاوݨا تاں ہے۔ ٹھیک ہے۔ سردی ہے۔ ٹھیک ہے، چلائیساں میں۔ میں تیرا نوکر تاں لڳا کھڑا جو میں تیکوں چلاواں، میں تیرے کوں گھن چلاں۔ چڑھ، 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 چڑھ۔ چڑھا تاں سہی ہݨ۔ چلے جا۔ اے چڑھاوݨا ہی پوندا، ایہو تاں رولا ہے نا۔ اے ذرا اویس ملک توں نک تے نشان نہیں ݙیہدے پئے، نک دے اُتے۔ ݙس نک تے نشان کس دا ہے؟ اے نک تے نشان وی۔ ݙیکھ، ݙیکھ کے ݙسا ایندے۔ نک دا نشان وی ڳوڑھی تلکا ہے، موئی۔ ڳوڑھی چا گھدی میں۔ ہاں۔ ہائی میݙے اپݨے پیسے۔ ہاں۔ اوں ولا ڈھوائی میکوں آپ کوں سٹا ہے۔ اے مرے شالا۔ ولا اٹھی نہ سڳدا۔ ہاں، ہاں۔ ہݨ تاں چھی پاتا کھڑے، چھی۔ پنج دے گزرا چھی نہیں ہوندا۔ چل چلا وا، چل۔ کک تاں مار ݙے پہلے۔ کک مار ݙے تے چلیسی اے، ایں ہوندا رہندے کرے۔ ہاں۔ اچھا چل وت، اے۔ سٹارٹ ہو جا۔ اے نہیں، ٹھہریا کھڑی، ٹھہریا کھڑی۔ چل۔ ریس ݙے۔ تھوڑا ݙے، تھوڑا، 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 اے کیا کراں، تھوڑا ݙے، ݙے وی ݙے۔ تھوڑا ݙتا کر یار، ظلم نہ کیتا، چل ݙے ریس۔ سیر ݙتی میں، چھوڑ با، تیرا کم نہیں۔ مار کے کوڑ تے ودا آکھے میں چلیساں، چلایا سی کوئی۔ اساں چل پئے ہیں، اللہ خیر کرے۔ جوں ہی پہنچدے ہیں پیر صاحب نال ملاقات، ویڈیو اوندی بݨیسوں، تہاݙے نال ہی حال احوال کریسوں۔ او بھائی۔ اویس ملک موبائل فل کمدا پئے، بات نہیں بݨیسوں۔ بند کر۔ اویس ملک تے میں اتھاں آ ڳئے اپݨے دریا دے نال۔ دریا ساݙے نال پوندے نا، تقریباً 2، 3 کلومیٹر ہے۔ اویس ݙرا کھڑے ہو، اتھوں کیاں ویسوں، کھڈی ہے نا، پاݨی ہے۔ اویس ہاں، انوں رستہ نہیں پیا۔ انوں نہیں ونڄݨا نا، اے اتھوں لاسوں۔ اتھوں، ہاں، انوں۔ اتھوں ہونا نا، ایں نا، ایں نا، ایں نا، ایں نا، ایں ونڄݨا نا۔ اے لڳا ویسوں؟ ہاں، ایں ݙردا میں۔ اچھا، چلو ٹھیک ہے۔ اویس ملک لیہ تونسہ پل دے بند تے پہنچ ڳئے، لیکن حالیں بند کوں، پل کوں ڈھیر ہے۔ او پل نظردی پئی تہاکوں سامݨے۔ فی الحال انٹر تھی ڳئے اویس ملک، ایندے بعد ایکوں پار کریندے دامان والی سائیڈ دو۔ تے دامان ونڄ کے بندہ ساݙا اڳوں انتظار ہی کھڑا ہے، بندہ وی تہاکوں ملوینے ہیں۔ تے پیر صاحب نال ڳالھ کروینے ہیں، لازا خان ایویں ڄنگھاں سدھیاں کرݨ واسطے اویس ملک پل دے اتوں لاسی۔ ٹھیک ہے، تے اللہ خیر آݨے، خیر میرے پل سامݨے او نظردی پئی ہے، پل تے آ ڳئے لیہ تونسے دے اُتے۔ انشاءاللہ اویس ملک خیر میرے پل کراس کریندا پئے، زندگی چ پہلے دفعہ ݙیہدے ہی پئے تے کراس ہی کریندا پئے۔ وت پل تے پہنچدے ہیں، موٹر سائیکل چلیندے ودے ہیں، پہلے اویس ملک اڳوں ٻیٹھا ودا، ہݨ آہدے بابا تھوڑا تھوڑا میکوں پالا لڳدے۔ اچھا، میں کہا بابا پچھوں والا، پچھوں ول ڳئے موٹر سائیکل دے۔ موٹر سائیکل ساݙے دا چنڳا کھرڑاٹ ہے۔ اساں ایں ٹائم لیہ تونسہ پل دے اُتے ٹپدے پئے ہیں، اللہ خیر کرے۔ پار وینے ہیں دامان والی سائیڈ دو، اویس ملک کوں دم کرینے ہیں۔ انشاءاللہ وت گھر دو واپسی۔ تے میکوں ہک سمجھ نہیں آئی، پل دے اُتے جیڑھے اتھاں شاید پیرا فورس دی نہیں چلدی نا شاید، جیڑھے پل دے اُتے عوام دکان لائی پئی، بالکل جتھاں اساں چلدے پئے نا، ایں جا دے اُتے لڳیاں پیاں ہن۔ اللہ خیر آݨے۔ تے پل دا نظارہ ݙیکھو۔ تے لیہ تونسہ پل کراس کریندے پئے۔ اے جے اللہ حیاتی رکھنے پل دے اُتے۔ ݙوجھا کنارہ پل دا ہے۔ اپروچ ٻن ٻدھا پئے، جیکوں تساں ݙیہدے رہندے وے اپݨے موبائلاں تے، تے اے ہی ٻن جیڑھا ٻدھا نے، عوام اپݨی مدد آپ دے تحت چھوٹا جیہا۔ میں اے حیران ہم جو پل دے اڳوں پاݨی تاں ہے ڈھیر سارا، انہاں کیویں ٻدھ گھدا، لیکن ٻدھݨا اے تھوڑا جیہا ٻدھا پئے، انہاں کوئی 100، 150 میٹر ہے۔ اے تاں بالکل وی کامیاب کوئی نہیں، جب تک حکومت نہیں کریندی۔ نتیجہ جذبہ تیݙے والا میݙے والا کار ہے۔ جیڑھے تھوڑے موڑے کم ہن نا، آپ حکومت کر ݙیسی۔ ہاں، ہاں۔ بارا کم آپ کراؤ۔ انہاں تھوڑا کر کھڑے۔ تے اے سائیڈ، او جیڑھی پل پئی ہے نا، اتھوں نظردی پئی تہاکوں۔ او ٻن ٻہوں پار ہے۔ اے سارا رستہ بݨنا ہے مین۔ پالا ہی شروع تھی ڳئے تے مینہ وی شروع تھی ڳئے۔ اللہ خیر کرے۔ ویندے پئے ہیں۔ ریت نہ ہووے تے لہݨا نہ پووے، باقی خیر ہے جذبہ۔ ہاں، چلو۔ اے تاں ٻہوں وݙا رستہ تے ٻہوں وݙا خرچ تھیا پئے یار۔ مینہ آندا کھڑے مارکا۔ تے اساں جیڑھا نا اے سویل دا سفر کریندے ہیں، اے دریا ہے پرلا۔ لوک ٹپدے پئن، گاڑیاں ٹپدیاں پئن، کاراں ٹپدیاں پئن۔ اے سارا، سارا دریا ہے سندھ۔ مطلب تے اے رستہ بݨیا نہیں جازو، او تھوڑا جیہاں جیڑھا پچھلا۔ اساں غلط فہمی تھی، اساں آکھیا شاید 100، 150 میٹر بݨا کے تے انہاں آکھیا اساں اپروچ پل بݨا ݙتی۔ اے تقریباً میݙے جائزے مطابق نا، جتنا پل تے خرچہ تھئے، تقریباً رستے تے اتنا تھیسی۔ پر لئیے والے پاسے جیڑھے کڈھسن، ٹبی والے پاسے، ٹبی والے پاسے تک آئے۔ اساں ٹبی والے پاسے روڈ مریندے پئے ہاسے، اے سامݨے ٹبی والے پاسے روڈ ویندا پئے۔ ݙیہدے ہیں کہ یار اتھاں کوئی جیویں او نہیں ہوندا اپݨا، برف باری جیویں لڳدی ہے، پہلے تھئی پئی ہے۔ جیلے ہݨ رکے کھڑے ہیں، رک کے ݙٹھے سے تے اے سارا کلر ہے۔ پچھے نظردا پئے وے۔ ایویں لڳدے جیویں چادراں وچھیاں پیاں ہن کورے دیاں، لیکن کورا نہیں۔ ہالے تھوڑی جئی ٹبی ہے دور۔ اے مین کھمبے آمد و رفت ودھ ڳئی جݙاں دے اپروچ روڈ تھوڑا جیہا بݨا ہے نا۔ اے ساری توڑو توڑ سارا کلر ہے۔ ݙسدا پئے وے دید۔ اللہ خیر کرے، اسیں سفر ہالے ڈھیر سارا پئے ساݙا۔ سفر کرینے ہیں، وت تہاݙے نال ہیں۔ اتھاں سب توں زیادہ نظر آوݨ والی چیز اے بھٹھے ہن۔ ٹبی دے اساں ویلے ادھواݨے اچ ودے ہاسے، پہنچݨ والے ہاسے، تے ساکوں زیادہ نظر کھمبیاں دی کار بھٹھے نظر آئے۔ اے چار پنج اے سامݨے توں نظردے کھڑن۔ اے کھمبا چکا کے تے ٻیا اے کھڑے وچ سامݨے، ݙو اے کھڑن، ݙو ٻئے کھڑن۔ اتھاں تاں مینہ لڳا کھڑے بھٹھیاں دا، ایندے ہک پروں بھٹھا کھڑے، او ٻیا اتے کھڑے وے کھمبے دے پروں۔ ایویں لین ہے، لین بھٹھیاں دی۔ پچھاں ہک بھٹھا چھوڑیا نے، باقی اتے۔ اچھا، لنک روڈ دے سفر کرݨ دے بعد میکوں ایویں لڳدا ہے جو اڳوں مین روڈ ہی آ ڳئے۔ پچھدے ہیں ایندے چوں بھئی ٹبی قصراݨی کیڑھی سائیڈ تے ہے۔ اے مین روڈ پتہ نہیں کنتے گھننا پوسی، پچھنا پوسی۔ السلام علیکم چاچا جی۔ چاچا ٹبی ونڄݨے، ٹبی قصراݨی۔ 3، 4 کلومیٹر ہے چاچا، آہدے جلیبیاں لا تے۔ تے اے جیہے لوکاں کن وی خرید و فروخت کیتی کرو، اے لکھاں کروڑاں بݨݨ واسطے نہیں ٻیٹھے ہوندے، اے گھر دا چولہا چل پئے ودن ساݙا۔ ساکوں پتہ نہ ودے نبھیندے۔ جی ہاں۔ دی ویڈیو تھی بݨا اپݨی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے نا، ٹھیک ہے، تول برابر، کوئی مسئلہ نہیں۔ جیویں، جیویں، جیویں۔ ہاں، آؤ بجڑے کھاؤ، ݙیکھاں۔ آؤ جلیبیاں کھاؤ۔ انہوں والا، انہوں والا، میݙے سوہݨے اللہ تیکوں صحت ݙیوے۔ اویس خان گھن۔ گھنو ماموں۔ گھنو بگھن۔ رکھ دے، کھڑ کھاسن کھڑے۔ اے اتھاں ہی، ہاں، کھڑ۔ اللہ پاک سدھ کیتی ہے۔ ویڈیو کر۔ جی ہاں، جی ہاں۔ کل ساکوں راہ لا ݙتا ہے۔ اساں ٹبی پہنچدے پئے، اللہ خیر کرے، جیں اساں رابطہ کیتا ہا، کہ دم کرا ݙیساں، تاں او ساݙے انتظار وچ شودا، اللہ اوندے بھلا کرے، اللہ اوندے راضی تھیوے۔ ٹھیک ہے، ٹھیک ہے ݙاݙا، اللہ بھلا کرے، ٹھیک ہے، وسدا رہ۔ 2.5 گھنٹے سفر کرݨ دے بعد بندہ اڳوں ساݙے انتظار ہی کھڑے، جیں ساکوں فون تے رابطہ کیتا ہا جو دم کروا ݙیساں۔ پیر دا ناں ہے پیر صفدر شاہ۔ تے اللہ خیر آݨے پہنچ ڳئے ہیں، او آہدے آ ڳئے بس 2، 3 کلومیٹر پئے۔ وت اللہ دے حکم نال پہنچدے ہیں۔ پہنچ کے تے مزید حال احوال کرنے ہیں۔ وستی دا ناں ہے باجرے والی۔ جیڑھے لوگ پچھدے ہن وی پیر کتھوں دا ہے تے کیڑھی جاہ دا ہے تے ناں کیا ہے، او تہاکوں میں ہݨ شیئر کر ݙتا ہے۔ پہلے میکوں پتہ کوئی نہ ہئی، ہݨ میکوں پتہ لڳ ڳئے۔ تہاکوں ݙس ݙتا ہے۔ تے اللہ خیر کرے، اوں بندے کوں ملینے ہیں جئیں میکوں سݙوائے کہ توں جیڑھے اویس ملک گھن آ کم کرویندے پئے ہیں، تے انشاءاللہ اویس ملک ٹھیک ہو ویسی۔ ڈرین اوں آکھے ٹپے آؤ، ڈرین دے اڳوں میں آ ویساں تہاݙے۔ اے ہے سئیں مطلب دی ڈرین۔ چاچا ڈرین ہی ہے؟ ایویں لتھے ونڄ ہیٹھ تے۔ اساں ونڄ بھڄ رہے۔ فائنلی جناب، اساں اویس ملک کوں دم کرا گھدے، پاݨی دم کر ݙتا سی تے پنڈ ݙتی سی۔ خیر، میں ویڈیو تے اوندی تصویر بݨاوݨی مناسب نہیں سمجھی۔ تے بندہ درویش نما ہا۔ ݙوجھا آہدن کوئی 500-600 کلے دا مالک ہے، پیر صفدر شاہ ناں سی۔ تے ہݨ اساں گھر دو واپسی روانے، اساں اتھاں کھڑے ہیں ٹبی کسرانی اݙے دے اُتے۔ تے اپݨا اے روڈ نہیں، ایندا ریتڑے دا، تونسہ شریف دا، ایں سائیڈ دے۔ تے ایندے بعد اساں ولاگ دا اینڈ کریندے پئے ہیں۔ تے وت ملسوں انشاءاللہ جلدی۔ باقی اگر ساکوں کوئی رسپانس، اللہ دی کلام برحق ہے، کہیں جا ہی مطلب لڳ سڳدی ہے، رسپانس ملدا ہے، الحمدللہ۔ اساں ہک نہیں، ساݙے نال چار ٻچے ہن، چاراں کوں دم ونڄ کرائے سے، چارے ہکے مرض دے۔ تے وت تہاݙے نال رابطے رہسوں، انشاءاللہ تہاکوں ݙسیسوں۔ اے اویس ملک ہے۔ ابا ہتھ کھڑا کر۔ تے او ٻیا جوان ہے، اے ساݙے نال ڳئے۔ اے شودے، اے لالا ہے پیا، ایں شودے تے ݙو ہن، ݙوہیں پتر ہن، صرف ݙو پتر تے ݙوہیں تھیلیسیمیا دے مریض ہن۔ میݙا اللہ جتنے وی اتھاں ساݙے ملک دے وچ ہن، دنیا دے وچ ہن، ݙکھ ساکوں ہے، ساکوں پتہ وی ݙکھ کیا ہوندا ہے۔ صحت یاب کر میݙا اللہ، ایہو جیہاں صحت یاب کر تے ولا کݙہیں بیمار نہ تھیون۔ والسلام، وسدے رہو، آباد رہو۔